نوں من یک دگہ مردمے توار کنگ لوٹاں کہ یک بلوچی ءِ بلائیں گلکارے، ازمکارے، شاعرے و نعت خوانے، واجہ حسین بارام ءَ گوں دستبندی کہ اسٹیج ءَ بیئے۔ واجہ حسین بارام گوں شمئے چاپاں واجہ۔ کارست و قصہانی تہا آرگا نئے، دنیا ءِ کوریں چم منا چارگا نئے۔ ازگار ءِ ڈبکانی سرا کشی شیشہ، باندات راج ءِ بزگر و بیچارگا نئے۔ السلام علیکم گل دیوان۔ باز وشی بیگیں، باز خوشی بیگیں کہ شما یک انچیں چیئے اڈ داتگ، مشاعرہ یے اور یکجہتی یے اور یکے دومیگا زانگ و یکے دومیگا پجار۔ اور باز وشی بیگیں واجہ علی گوہر اور یہ واجہ مقبول مہر ہے۔ چی دولتا چاہیے نے بے بخشے کمو۔ شاعری ہے، ما شاعری نہ، ما گلکاری ہوں، درست ما گورنگ ہوں۔ شمئے ہمراہیں، ہمگرنچیں، شما درو یک جاگہ ہیں۔ شاعری، شاعری چوشیں کہ دنیا تو ہزار رنگ تہا ہے۔ دنیا تو ہزار رنگ تہا ہے، برے سیر، برے تنگ تہا ہے۔ چالاک ہنر باز ترا گوں، بے زیمرا تو چنگ تہا ہے۔ دنیا تو ہزار رنگ تہا ہے، برے سیر، برے تنگ تہا ہے۔ بے حال نہ کاں دل ترا ہچ بر، بے حال نہ کاں دل ترا ہچ بر۔ مئے سینگ ءَ تو ونگ تہا ئے، دنیا تو ہزار رنگ تہا ئے، برے سیر، برے تنگ تہا ئے۔ کئی یاد انت ترا کچ و درآمد، کئی یاد انت ترا کچ و درآمد، بابور و چلیل بنگ تہا ئے، برے سیر و برے تنگ تہا ئے، دنیا تو ہزار رنگ تہا ئے۔ ہچ بہر نہ باں نہ کسی میراث، ہچ بہر نہ باں نہ کسی میراث، ہر نیمگا تو جنگ تہا ئے، برے سیر و برے تنگ تہا ئے، دنیا تو ہزار رنگ تہا ئے۔ منتوار۔